الحديث الرابع والعشرون عن أبي ذر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم فيما روى عن الله عز وجل أنه قال: يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا. يا عبادي كلكم ضال إلا من هديته فاستهدوني أهدكم. يا عبادي كلكم جائع إلا من أطعمته فاستطعموني أطعمكم. يا عبادي كلكم عار إلا من كسوته فاستكسوني أكسكم. يا عبادي إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر الذنوب جميعا فاستغفروني أغفر لكم. يا عبادي إنكم لن تبلغوا ضري فتضروني ولن تبلغوا نفعي فتنفعوني. يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أتقى قلب رجل واحد منكم ما زاد ذلك في ملكي شيئا. يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أفجر قلب رجل واحد ما نقص ذلك من ملكي شيئا. يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم قاموا في صعيد واحد فسألوني فأعطيت كل إنسان مسألته ما نقص ذلك مما عندي إلا كما ينقص المخيط إذا أدخل البحر. يا عبادي إنما هي أعمالكم أحصيها لكم ثم أوفيكم إياها، فمن وجد خيرا فليحمد الله، ومن وجد غير ذلك فلا يلومن إلا نفسه. رواه مسلم. اف حدیثه وکی آشکرا ایکش حدیث قدسیه و حدیث قدسی او یا پیغمبر صلاف لبن الدست که بیجت خودت بیجت، یعنی پیغمبر صلاف لبن گوتن بو خود پال ددت. و جدایی آشکرات نافبرا قرآن و حدیث قدسی دا اوه قرآن لفظ و معنای ویش نک خودیه، بله حدیث قدسی معنا اج خودیه، بله لفظ اج پیغمبریه صلاف لبن. و پتریا حدیث قدسی ناوروکا وان الدور ناو سالو خطت خودت زفرت. هر وصا او تشتت پیوندی به ذات خوده و هی وکی جوه حدیثا بوری بوما اشکرات بد. او خدای مزن تیدا وکی پیغمبر جوت گوهزت بحث هندک سالو خطت خوب ما ادکت. پیغمبر صلاف لبن اد بیجت خودت بیجت ای عبدت من هندی ازم من ظلم السر خو حرام کریا و من او ات نافبره هواجی دا حرام کریا و جهین الظلم نکن. و ظلم ات معنا خوی اصلی دا درباس کرنا تخیبانه، هر وصا او بولادانا شرک راست جی اد ایت. و ظلم دو رنگن، کمروف ظلم الخو بکت شریکا بو خود بداند یان بر به گناه دیت بچیک یان نیت مزن و بچت. و کی مروف ظلم الکسه که دی بکت پیل تخیبت وی بداند یان حقی وی بخود. و اف هر دو رنگت ظلمت حرامن. و ظلم نیشانا که ماسیا خدانیه، لو خود ذات خوی پیروس یه جه پاک کری و گوتیه من او السر خو حرام کریه. و پشتی پاک کرنا ذات خود اج ظلمه حدیث هجاری و هوجیا مروفا همیا بو خود را گهاند و اشکرا کر کو خود یه دولمنده و یه منت بکسی نینه و گوت ای عبدت من هین همی اد برزنه او تنبت یه من بروی دایه هدایته و جهین داخوازا هدایت جمن بکن از ده بره هوا دمه هدایته. ای عبدت من هین همیت برسینه او تنبت یه من تیر کربت و جهین داخوازا خارنش من بکن از ده خارن دمه هوا. ای عبدت من هین همیت ریسن او تنبت یه من جلک. kiriye ber. Vêca hîn daxwaza cilkî ji min biken, ez dê cilkî keme ber hewe. Ey ebdêt min, e bi şev û roj hîn guneha diken û ez im yê hemî guneha jê dibem. Vêca hîn daxwaza jêbirina guneha ji min biken, ez dê gunehêt hewe bo hewe jê bem. Û ji vê çendê diyar dibit ku em hemî di hewceyî hîdayet û rizq û rehma Xwedê ne û ku ew li me biborit û gunehêt me jê bibet. Çunkî ew ew e yê her tiştekî heyî bi destê wî û madem her tiştekî heyî bi wî ye û di destê wî de ye, divêt hêvî û ricaya me ji wî bi tenê bit û hewara me li ber dergehê wî bi tenê bit, ne kesê dî. Û demê Xwedê fermanê li me diket ku em hîdayetê û rizqî û rehmê ji wî bixwazîn, e divêt neyête hizirkirin ku wî minete bi daxwaz û xwastina me heye. Nexêr. Xwedê dibêjit, Ey ebdêt min, kesê ji hewe neşêt ziyanekê bigehînte min yan mifayekî û eger hîn hemî yêt pêşiyê û yêt paşiyê, mirov û ecne, wekî baştirîn zelamî bin ji hewe, ew tiştekî li milkê min zêde naket û eger hîn hemî wekî xirabtirîn zelamî bin, ew tiştekî ji milkê min kêm naket. Mena mifayê başiyê di hewe her bo hewe ye û ziyana xirabiyê di hewe jî her bo hewe ye û Xwedê hema karê di hewe dihijmêrit û bo hewe hesêb diket û ew dê hewe sera ciza det û hîn neşên çiyê ji milkê wî kêm biken. Ey ebdêt min, eger hîn hemî yê di pêşiyê û yê di paşiyê, mirov û ecne, li erdekî rawestin û daxwazê ji min biken û ez her êkî daxwaza wî bidemê, ew tiştekî ji milkê min kêm naket. Wisa nebit, wekî derzîk tiştekî ji ava deryayê kêm diket, demê diçite tê de. Xizîneya rehma Xwedê gelek ji hindê firehtir e ku bi danê kêm bibit yan xilas bibit. Ya Rebî, rehma te ji hindê mezintir e ku gunehêt me bi ser de bigirin. Em ebdêt wekî xwe ne, di gunehkar în. Û tu Rebbî wekî xwe yî, yê Xefar î. Eger me wekî xwe kir, tu wekî xwe bike. Tu berê me bide wê rêkê ya te viyayî. Berî em, berî ew dem bêtin ku em li wê rêkê peşîman bibîn ya me viyayî û te neviyayî. Mifayet hedîsê, Êk, ev hedîse hindê digehînit ku rehma Xwedê gelek ya mezin e û xizîneyê wî di bê dîmahîn e û her tiştekî heyî bi destê wî ye û divêt em ji wî bixwazîn. Du, û hedîs hindê digehînit ku divêt em lomey xwe bikeyn sera xirabiyêt xwe û hisêbê digel nefsa xwe bikeyn da berê wê ji rêka rast neête ladan.